السلام عليكم ورحمة الله وبركاته. പുതുവർഷം പരിശുദ്ധമായ ഖുർആൻ പാരായണം കൊണ്ട് ആഘോഷിക്കാം എന്ന ഉദ്ദേശത്തോടു കൂടി പരിശുദ്ധമായ മുഹറം മാസത്തിലെ ഓരോ ദിവസവും ഓരോ ജുസു ഓതിക്കൊണ്ട് ഖത്മ തീർക്കുക എന്ന ലക്ഷ്യത്തോടു കൂടി ഒരുമിച്ച് കൂടിയവരാണ് നാം ഏവരും ഈ ഖുർആൻ ഖത്മൽ ഖുർആൻ മജ്ലിസിന്റെ തീരത്ത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഇതൊരു സ്വാലിഹായ സൽക്കർമ്മമായി നമ്മിൽ നിന്നൊക്കെ സ്വീകരിച്ച് അനുഗ്രഹിക്കട്ടെ. നാളെ നമ്മളെ ഖബറിലേക്കുള്ള പ്രകാശമായി, ഖബറിലേക്ക് ഉപകരിക്കുന്ന സൽക്കർമ്മമായി, ഇബാദത്തായി അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യട്ടെ. അല്ലാഹു പ്രത്യേകം തൗഫീഖ് നൽകിയവർക്കാണ് ഖുർആനുമായി ബന്ധപ്പെടാൻ കഴിയുക. അല്ലാഹു ഏറ്റവും കൂടുതൽ തൗഫീഖ് നൽകുന്ന ആളുകൾക്കാണ് ഇൽമുമായി ബന്ധപ്പെടാൻ കഴിയുക. പരിശുദ്ധമായ ഖുർആന്റെ ഖത്മിന്റെ തുടക്കത്തിലുണ്ടായ ആളുകൾ ഒരുപക്ഷെ അവസാനത്തിൽ ഉണ്ടായിക്കൊള്ളണമെന്നില്ല. അപ്പൊ നമ്മളൊക്കെ ഖത്മ തീർക്കുന്ന ഈ മജ്ലിസിലുള്ള ആളുകളൊക്കെ 29-ാമത്തെ ജുസ് ആണല്ലോ നമ്മൾ നോദാൻ പോകുന്നത്. ഈ മജ്ലിസിലുള്ള എൻ്റെ പ്രിയപ്പെട്ടവരൊക്കെ മനസ്സറിഞ്ഞുകൊണ്ട് അൽഹംദുലില്ല പറയണം, അൽഹംദുലില്ല പറയണം. കുറച്ചോദ്യവരുണ്ടാകാം ഇടയിൽ, സ്ത്രീകളുടെ പ്രകൃതി സംബന്ധമായ പ്രശ്നങ്ങൾ കാരണം നിസ്കാരമൊക്കെ ഇല്ലാത്ത സമയത്ത് ഖുർആൻ ഓതാൻ പറ്റാത്ത കാരണം കൊണ്ട് ഖുർആൻ ഓതാൻ പറ്റാത്തതുണ്ടാകാം. അതൊക്കെ ഇൻഷാല്ലാ നിങ്ങൾ ക്രമേണ ഓതി തീർത്താൻ മതി. എല്ലാത്ത ആളുകളും അതുപോലെ തന്നെ ഓതിയ ആളുകളൊക്കെ മനസ്സുകൊണ്ട് സന്തോഷിക്കുക. അൽഹംദുലില്ലാ, റബ്ബ് നമുക്ക് തൗഫീഖ് നൽകിയല്ലോ. തൗഫീഖ് നൽകുകയും ചെയ്ത് നമ്മൾ സഹിച്ച് ക്ഷമിച്ച് ഓതുകയും ചെയ്യും. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ അറബ്ബിൽ ആലമീൻ. മുഅ്മിനീങ്ങളെ പല ഉമ്മമാർ, ഉപ്പമാർ, സഹോദരി സഹോദരന്മാരൊക്കെ ദുആവസി ചെയ്തിട്ടുണ്ട്. ചില ആളുകൾ റസൂലുള്ളാഹിന്റെ പേരിൽ ഹദിയാക്കിയതാണ് ഖത്മ്, ചിലവർ ബദരീങ്ങളുടെ പേരിൽ ഹദിയാക്കിയതാണ്, ചിലർ ഉപ്പാക്ക് വേണ്ടി, ഉമ്മാക്ക് വേണ്ടി, അതുപോലെ തന്നെ ഭർത്താവിന് വേണ്ടി, ഭാര്യയ്ക്ക് വേണ്ടി, മക്കൾക്ക് വേണ്ടി, സഹോദരന്മാർക്ക് വേണ്ടി, ഇങ്ങനെ തുടങ്ങി പലവരുടെയും പേരിൽ ഖത്മ് ഓതണം, ഇതിൻ്റെ പ്രതിഫലമാർക്കൊക്കെ എത്തണം എന്ന നിയ്യത്ത് വെച്ചുകൊണ്ടാണ് ഖത്മിൻ്റെ തുടക്കത്തിലുണ്ടായിരുന്നത്. ഞാൻ ആദ്യമേ പറഞ്ഞിരുന്നു, ഇന്നമൽ അഅമാലു ബിന്നിയ്യാത്ത്, ഏതൊരു അമലും സ്വീകരിക്കുന്നത് അല്ലാഹു നിയ്യത്തിലൂടെയാണ്. ആയതുകൊണ്ട് നല്ലൊരു നിയ്യത്ത് വെക്കാൻ പറഞ്ഞു. എൻ്റെ പ്രിയപ്പെട്ടവരൊക്കെ നിയ്യത്ത് വെച്ചതൊക്കെ വിളിച്ച് അറിയിച്ചിരുന്നു. ഖത്മ് ദുആ ചെയ്യുമ്പോൾ എന്നെയും കുടുംബത്തെയും ഉൾപ്പെടുത്തണമെന്നും ഇന്നാലിന്ന ആളുകളുടെയൊക്കെ പേരിൽ ഖത്മ് വഴങ്ങണമെന്നൊക്കെ പറഞ്ഞ് പലരും വിളിച്ചു. കർണാടകയിൽ നിന്നും, മലപ്പുറത്തു നിന്നും, കോഴിക്കോട്ട് നിന്നും, തിരുവനന്തപുരത്തു നിന്നും, അൽഹംദുലില്ല പല ദിക്കിൽ നിന്നുകൊണ്ടാണ് ആളുകൾ ഓതുന്നത്. ഹലീമ കൊട്ടിയം, അതിമാലം തന്നെ ഫാത്തിമ മൂർക്കനാട്, സൈനബാബി വി ഹരിപ്പാട്, റുഖയ്യ പുത്തൂർ കർണാടകയിൽ നിന്ന്, അതുപോലെ തന്നെ ബിവാത്തുമ്മ പുത്തൂർ, ബാംഗ്ലൂര് കർണാടക ഭാഗത്തു നിന്നുള്ളവർ തന്നെയാണ്. അങ്ങനെ പലവരും ദ്വാവസീയത് ചെയ്തിട്ടുണ്ട്. പ്രത്യേകിച്ച് ഖത്മ വഴങ്ങി ദുആ ചെയ്യുന്നു എന്ന് പറഞ്ഞു. ഇൻഷാല്ലാഹ് മുഅ്മിനീങ്ങൾ എല്ലാവർക്കും വേണ്ടി നമുക്ക് ദുആ ഇരിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മിൽ നിന്ന് മരണപ്പെട്ടുപോയവർക്കൊക്കെ മഗ്ഫിറത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. മാത്രമല്ല പ്രത്യേകിച്ച് ഇവരൊക്കെ ഖത്മ് വഴങ്ങുന്നതിൻ്റെ ഒപ്പം അവരുടെ മരണപ്പെട്ടുപോയ ഉപ്പ, ഉമ്മ, അതുപോലെ ഭർത്താവ്, ഭാര്യ, കുടുംബാദികളുടെ പേരിലൊക്കെ ഹദിയ കൊടുത്ത്, സ്വതക്ക കൊടുത്തുകൊണ്ടാണ് പലവരും സ്വതക്കൊക്കെ ഹദിയൊക്കെ അയച്ചു തന്നിട്ടാണ് ദുആ വസിയത്ത് പറഞ്ഞിട്ടുള്ളത്. ഹദിയ അയച്ചതെന്നൊന്നും നിർബന്ധമുള്ള കാര്യമല്ല. നമ്മൾ ഖത്മ ഓതുന്നതും മരണപ്പെട്ടവരുടെ പേരിലൊക്കെ ഹദിയ കൊടുക്കുന്നതും ഒക്കെ ഖബറാളികൾക്ക് ഗുണം കിട്ടണമെന്ന ഉദ്ദേശമുണ്ടാണല്ലോ. എപ്പോഴും നമ്മളൊരാൾക്ക് ഒരു 10 രൂപ കൊടുക്കുകയാണെങ്കിൽ, ഞാനൊരാൾക്ക് എന്തെങ്കിലും കൊടുക്കാൻ എൻ്റെ മനസ്സിനെ ആ നിയത്ത് വെക്കും. എൻ്റെ മരിച്ചവന്മാൻ്റെയും വാപ്പാൻ്റെയും ഉസ്താവുമാരുടെ ഒക്കെ ഹദറത്തിലേക്ക് പഠിച്ചവനെ ഇതിൻ്റെ പ്രതിഫലത്തെ കൊടുക്കണേ. അപ്പം നമ്മൾ എപ്പോഴും ഒരാൾക്ക് ഒരു 10 രൂപ കൊടുക്കുമ്പോൾ ആ നിയത്ത് വെച്ച് കഴിഞ്ഞാൽ അദ്ദേഹത്തിന് അതൊരു സഹായവുമായി, അതുപോലെ തന്നെ ഖബറിലേക്ക് നമ്മളെ മാതാപിതാക്കൾക്ക് വലിയൊരു പ്രകാശവുമാകും. അപ്പം നമ്മളെ വീട്ടിൽ ആര് കയറി വന്നാലും ഒരു 10 രൂപ നാം എടുത്ത് കൊടുക്കുന്നുണ്ടെങ്കിൽ അത് മരിച്ചുപോയുടെ പേരിൽ ഹദിയാക്കി കൊടുത്താൽ അള്ളാഹു അതിന് മരണപ്പെട്ടവർക്ക് വലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന ഒരു വലിയ അമലാകും. അപ്പോൾ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല തൗഫീഖ് നൽകട്ടെ. ഇപ്പം നാളെ ഖത്മ വഴങ്ങാണ്. ഖത്മ വഴങ്ങുമ്പോൾ പ്രത്യേകിച്ച് ശ്രദ്ധിക്കാനുള്ളത് ഒരു ചീരിനി വീട്ടിലെല്ലാവരും ഉണ്ടാക്കണം. ഏറ്റവും ചുരുങ്ങിയത് കുറച്ച് ഈത്തപ്പഴമെങ്കിലും വാങ്ങണം. ഭക്ഷണം ഉണ്ടാക്കൽ സുന്നത്താണ്. ഖത്മ വഴങ്ങുന്നതിലേക്ക് ആളുകളെ ക്ഷണിക്കൽ സുന്നത്താണ്. രാത്രിയുടെ തുടക്കത്തിലോ പകലിൻ്റെ തുടക്കത്തിലോ ആണ് ഖത്മ ഓതുന്നത്. നാം രാത്രിയുടെ തുടക്കത്തിലാണ് ഖത്മ ഓതുന്നതല്ല വഴങ്ങുന്നത്. ഖത്മ ഓതി കഴിഞ്ഞാൽ വീണ്ടും അടുത്ത ഖത്മ തുടങ്ങി വെക്കണം. കുറച്ച് ഓതി വെക്കൽ പ്രത്യേകം സുന്നത്താണ്. എന്നാലാണ് അടുത്ത ഖത്മ നമുക്ക് പൂർത്തിയാക്കാൻ കഴിയുള്ളൂ. ഇത്യാദി നാം ശ്രദ്ധിക്കേണ്ടതായതായ പല കാര്യങ്ങളുമുണ്ട്. മാത്രമല്ല ഖത്മ
അവധി കഴിഞ്ഞ് നാം ദുആ ചെയ്യാൻ ദുആക്ക് ഉത്തരമുണ്ട് എന്നാണ്. 40 മലക്കുകൾ നമുക്ക് വേണ്ടി പൊറുക്കിലിനെ ചോദിക്കുമെന്നാണ്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതാല കബൂൽ ചെയ്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. അപ്പൊ എന്റെ പ്രിയപ്പെട്ട ഉമ്മമാര് ഉപ്പമാര് വീട്ടിൽ എന്തെങ്കിലും ഒരു ചീരി ഉണ്ടാക്കണം, അത് മക്കൾക്കും പേരക്കുട്ടികൾക്കും ഒക്കെ കൊടുക്കണം. ഞാൽവാസികളുണ്ടെങ്കിൽ അവർക്കും കൊടുക്കണം. ഹത്തമയ്യന്റെ ചീരിയാണ് എന്ന് പറഞ്ഞിട്ട് കൊടുക്കണം. അത് വാങ്ങണവർക്കും കഴിക്കുന്നവർക്കും കൊടുത്താൽ മതി. ഈ മുജാഹിദ് ജമാഅത്തിനൊന്നും കൊടുക്കണമെന്നില്ല, അവരൊന്നും കഴിച്ചോളണമെന്നില്ല. അപ്പൊ അതിനെ ഉൾക്കൊള്ളുന്ന ആളുകളിലേക്ക് ഒരു ചീരിണിയായിക്കൊണ്ട് ഒരു മധുരമായിക്കൊണ്ട് അവരിലേക്ക് എത്തിക്കുക. വീട്ടിൽ എന്ത് ചെയ്യുക, ഹത്തം വഴങ്ങിയതിനു ശേഷം ചീരിണി എല്ലാവർക്കും വിതരണം ചെയ്യുക. നിങ്ങളെ കൊണ്ട് എന്താണോ കഴിയുന്നത് അത് ഉണ്ടാക്കുക. ആ വീട്ടിലുള്ളവർക്ക് എന്താണോ ഇഷ്ടം അത് ഉണ്ടാക്കുക. അതുപോലെ തന്നെ മരണപ്പെട്ടവരുടെ പേരിലൊക്കെ ഹദിയ സദഖൊക്കെ കൊടുക്കുക. നിങ്ങളെ തന്നെ കുടുംബങ്ങളുണ്ടാവും പാവപ്പെട്ടവര്, അവർക്കൊക്കെ എന്തെങ്കിലുമൊക്കെ ഹദിയ അയച്ചു കൊടുക്കുക. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതാല കബൂൽ ചെയ്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇനിയും ഒരുപാട് ഹത്തമോദാൻ പരിശുദ്ധ ഖുർആന്റെ അഹലുകാരിൽ ഉൾപ്പെടാൻ, നാളെ മഹ്ശറാവൻ സഭയിൽ ഖുർആന്റെ അഹലുകാരെ വിളിക്കുമ്പോൾ അവരുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടാനൊക്കെ അള്ളാഹു നമുക്കൊക്കെ തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, ദുആവസിയത്തൊക്കെ 96 45 38 92 86 എന്ന ഈ വാട്സപ്പ് നമ്പറിലേക്ക് അയക്കുക. താഴെ കാണുന്ന 790 739 1700 എന്ന നമ്പറിൽ വിളിച്ച് സംസാരിക്കാവുന്നതുമാണ്. ഇൻഷാല്ലാ നിങ്ങളുടെ ദുആയിൽ എന്നെ കുടുംബത്തെ ഉൾപ്പെടുത്തണം. എൻ്റെ ഉമ്മ, എൻ്റെ വാപ്പ, എൻ്റെ അമ്മാശൻ, എൻ്റെ സഹോദരൻ, എൻ്റെ ഉസ്താദുമാർ, അങ്ങനെ പലവരും കുടുംബങ്ങളിൽ നിന്നും വഴിക്കും ഉപ്പഴിക്കൊക്കെ മരിച്ചു പോയിട്ടുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവർക്കും മഗ്ഫിറത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ആമീൻ. ഇൻഷാല്ലാ നമുക്ക് 29-ാമത്തെ തബാറക്കല്ലദീ ബിയദിഹിൽ മുൽക്ക് എന്ന് പറയുന്ന സൂറത്തുൽ മുൽക്ക്, നാം ഒക്കെ അങ്ങേയറ്റം ഇഷ്ടപ്പെടുന്ന ഖബറിലെ ശിക്ഷയിൽ നിന്ന് രക്ഷപ്പെടുത്തുന്ന സൂറത്താണ് സൂറത്തുൽ മുൽക്ക്. ആ മുൽക്കാണ് 29-ാമത്തെ ജുസിയിലെ ആദ്യത്തെ സൂറത്ത്. ഇൻഷാല്ലാ ആ 29-ാമത്തെ ജുസ് പാരായണത്തിലേക്ക് നമുക്ക് പ്രവേശിക്കാം. വെൽക്കം ടു ദ ഖത്മുൽ ഖുർആൻ മജ്‌ലിസ് ഓഫ് എംഎസ് വോയ്സ്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور. ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور. تكاد تميز من الغيظ. كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير.
وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون. وإنك لعلى خلق عظيم. فستبصر ويبصرون. بأيكم المفتون.
ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين سنسمه على الخرطوم إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون إن للمتقين عند ربهم جنات النعيم أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون أم لكم كتاب فيه تدرسون إن لكم فيه لما تخيرون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون سلهم أيهم بذلك زعيم أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون
فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين بسم الله الرحمن الرحيم الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه
ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون فلا أقسم بما تبصرون وما لا تبصرون إنه لقول رسول كريم وما هو بقول شاعر قليلا ما تؤمنون ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين وإنه لتذكرة للمتقين وإنا لنعلم أن منكم مكذبين وإنه لحسرة على الكافرين وإنه لحق اليقين فسبح باسم ربك العظيم بسم الله الرحمن الرحيم سأل سائل بعذاب واقع للكافرين ليس له دافع من الله ذي المعارج تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره 50,000 سنة فاصبر صبرا جميلا إنهم يرونه بعيدا ونراه قريبا يوم تكون السماء كالمهل وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه كلا إنها لظى نزاعة للشوى تدعو من أدبر وتولى وجمع فأوعى إن الإنسان خلق هلوعا إذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين الذين هم على صلاتهم دائمون
والذين في أموالهم حق معلوم للسائل والمحروم والذين يصدقون بيوم الدين والذين هم من عذاب ربهم مشفقون إن عذاب ربهم غير مأمون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم بشهاداتهم قائمون والذين هم على صلاتهم يحافظون أولئك في جنات مكرمون فما للذين كفروا قبلك مهطعين عن اليمين وعن الشمال عزين أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم كلا إنا خلقناهم مما يعلمون فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفضون خاشعة أبصارهم ترهقهم ذلة ذلك اليوم الذي كانوا يوعدون بسم الله الرحمن الرحيم إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم قال يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون قال رب إني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي إلا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ثم إني أعلنت
أعلنت لهم وأسررت لهم إسرارا فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا ومكروا مكرا كبارا وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا مما خطيئاتهم أغرقوا فأدخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا
وأنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهبا وأنا كنا نقعد منها مقاعد للسمع فمن يستمع الآن يجد له شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قددا وأنا ظننا أن لن نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأنا لما سمعنا الهدى آمنا به فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا لنفتنهم فيه ومن يعرض عن ذكر ربه يسلكه عذابا صعدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا قل إني لا أملك لكم ضرا ولا رشدا قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا إلا بلاغا من الله ورسالاته ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا عالم الغيب فلا يظهر على غيبه أحدا إلا من ارتضى من رسول فإنه يسلك من بين يديه ومن خلفه رصدا ليعلم أن قد أبلغوا رسالات ربهم وأحاط بما لديهم وأحصى كل شيء عددا بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا
إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فقرأوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم بسم الله الرحمن الرحيم يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير ذرني ومن خلقت وحيدا
وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا سأرهقه صعودا إنه فكر وقدر فقتل كيف قدر ثم قتل كيف قدر ثم نظر ثم عبس وبسر ثم أدبر واستكبر فقال إن هذا إلا سحر يؤثر إن هذا إلا قول البشر سأصليه سقر وما أدراك ما سقر لا تبقي ولا تذر لواحة للبشر عليها 19 وما جعلنا أصحاب النار إلا ملائكة وما جعلنا عدتهم إلا فتنة للذين كفروا ليستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين آمنوا إيمانا ولا يرتاب الذين أوتوا الكتاب والمؤمنون ولا يرتاب الذين أوتوا الكتاب والمؤمنون وليقول الذين في قلوبهم مرض والكافرون وليقول الذين في قلوبهم مرض والكافرون ماذا أراد الله بهذا مثلا كذلك يضل الله من يشاء ويهدي من يشاء وما يعلم جنود ربك إلا هو وما هي إلا ذكرى للبشر كلا والقمر والليل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر لمن شاء منكم أن يتقدم أو يتأخر كل نفس بما كسبت رهينة إلا أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين فما تنفعهم شفاعة الشافعين فما لهم عن التذكرة معرضين كأنهم حمر مستنفرة فرت من قسورة بل يريد كل امرئ منهم أن يؤتى صحفا منشرة كلا بل لا يخافون الآخرة كلا إنه تذكرة فمن شاء ذكره
وما يذكرون إلا أن يشاء الله هو أهل التقوى وأهل المغفرة. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. أيحسب الإنسان أن لن نجمع عظامه؟ بلى قادرين على أن نسوي بنانه. بل يريد الإنسان ليفجر أمامه. يسأل أيان يوم القيامة؟ فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر. يقول الإنسان يومئذ أين المفر؟ كلا لا وزر إلى ربك يومئذ المستقر. ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر. بل الإنسان على نفسه بصيرة ولو ألقى معاذيره. لا تحرك به لسانك لتعجل به. إن علينا جمعه وقرآنه. فإذا قرأناه فاتبع قرآنه. ثم إن علينا بيانه. كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة. وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة. ووجوه يومئذ باسرة. تظن أن يفعل بها فاقرة. كلا إذا بلغت التراقي وقيل من راق. وظن أنه الفراق. والتفت الساق بالساق. إلى ربك يومئذ المساق. فلا صدق ولا صلى ولكن كذب وتولى. ثم ذهب إلى أهله يتمطى. أولى لك فأولى. ثم أولى لك فأولى. أيحسب الإنسان أن يترك سدى؟ ألم يك نطفة من مني يمنى. ثم كان علقة فخلق فسوى. فجعل منه الزوجين الذكر والأنثى. أليس ذلك بقادر على أن يحيي الموتى؟ بسم الله الرحمن الرحيم. هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا؟ إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا. إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. إنا أعتدنا للكافرين سلاسل وأغلالا وسعيرا. إن الأبرار يشربون من
كأس كان مزاجها كافورا عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قواريرا قوارير من فضة قدروها تقديرا ويسقون فيها كأسا كان مزاجها زنجبيلا عينا فيها تسمى سلسبيلا ويطوف عليهم ولدان مخلدون إذا رأيتهم حسبتهم لؤلؤا منثورا وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا عاليهم ثياب سندس خضر وإستبرق وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما بسم الله الرحمن الرحيم والمرسلات عرفا
فالعاصفات عصفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع فإذا النجوم طمست وإذا السماء فرجت وإذا الجبال نسفت وإذا الرسل أقتت لأي يوم أجلت ليوم الفصل وما أدراك ما يوم الفصل ويل يومئذ للمكذبين ألم نهلك الأولين ثم نتبعهم الآخرين كذلك نفعل بالمجرمين ويل يومئذ للمكذبين ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم فقدرنا فنعم القادرون ويل يومئذ للمكذبين ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا وجعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا ويل يومئذ للمكذبين انطلقوا إلى ما كنتم به تكذبون انطلقوا إلى ظل ذي ثلاث شعب لا ظليل ولا يغني من اللهب إنها ترمي بشرر كالقصر كأنه جمالة صفر ويل يومئذ للمكذبين هذا يوم لا ينطقون ولا يؤذن لهم فيعتذرون ويل يومئذ للمكذبين هذا يوم الفصل جمعناكم والأولين فإن كان لكم كيد فكيدون ويل يومئذ للمكذبين إن المتقين في ظلال وعيون وفواكه مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون ويل يومئذ للمكذبين وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين فبأي حديث بعده يؤمنون صدق الله العظيم آمين الحمد لله الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لنا حجة يا رب العالمين. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا وأصلح لنا دنيانا التي فيها معاشنا وأصلح لنا آخرتنا التي فيها معادنا واجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر. اللهم اجعل خير عمرنا آخره وخير عملنا خواتمة وخير أيامنا يوم لقائك فيه. اللهم إنا نسألك عيشة هنية وميتة صبيا ومردا غير مخزٍ ولا فاضح. اللهم إنا نسألك خير المسألة وخير الدعاء وخير النجاح وخير العلم وخير العمل وخير الثواب وخير الحياة وخير الممات. وثبتنا وثقل موازيننا وحقق إيماننا وارفع درجاتنا وتقبل صلواتنا واغفر خطيئاتنا وأسألك العلا من الجنة. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار. اللهم أحسن عواقبنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك ومن طاعتك ما تبلغنا بها جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا ومتعنا بأسمائنا وأبصارنا وقوتنا ما أحييت واجعله الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا همّا إلا فرجته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشايخنا ولأساتيدنا ولأصحابنا ولأحبابنا ولأشائرنا ولقبائلنا ولجيراننا ولمن أحب وأحسن إلينا ولمن له حق علينا ولمن أوصانا بالدعاء ولجميع المؤمنين والمؤمنات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم واغفر لنا يا غافر المذنبين. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تقبل الله. آمين يا رب العالمين. أيها المؤمنون أوصيكم بالدعاء. السلام عليكم ورحمة الله وبركاته.